آج زینت مز امتحان بچن ڈریم الیونس پہ زروڑ روپی ڈریم الیونس پہ امتحان سن بھائی زینت کتیا زروڑ روپی سرسی دب لوگمت سوری پریشان بہت وی وچان اڑ مبارک ترا کر مال ترا اڑ مٹھائی چھکن لا حول ولا قوت الا بالله دین دار بننس پہ حافظ قرآن بننس پہ عالم بننس پہ کشیر ہند قوم دن تمس مبارک بادی ام سٹ بازی پہ زروڑ روپی زی زارس پہ اور یہ گھنہ تعجب گھن یم کنڈم چھنا کران تم تہ گندن یم یت کنڈم کران تم تہ گندن تم حض پان گندن یت چھ وارا جوان ات مز ونکس ملوث اس اصل میٹیریلزم سوار گوم مادیت سوار گوم اس پہ پوس گھن اس گھس پوس اتس کت آ پہ حرام ذرائع کون یہ مگر پوس گھس اس گھس پوس آن ٹھیک پوس ضرورت وقت یہ وقت ضرورت مگر پوس زندگی ہند مقصد تہذ سو بہت پریشان پوس زندگی ہند مقصد یہ ضرورت پوس ضرورت پوس گھس آ اللہ تعالیٰ گھس منگو ربا پانس سوا متو محتاج لک عزت حمل پت کر پانس سوا متو ات دارنس کنس مگر تیت سوزم یت مز ایمان روزم سلامت یل ایمانس خطر بنم پہ مال ضرورت وارہن لوکن مال کت تم پی اس کوتا مال مگر تمن ایمان کنے تت مالس شوب تت دولتس شوب پگہ گھن تم تھی سفید کفنس مز دفن اس گھو تھی سفید کفنس مز تھی میز تل وسو اس تھی میز تل وسن تم تھی تمن تی تھی پا جناز پڑھنا اس تی تھی پا جناز پڑھنا فرق چھ کیا کہین فرق کہین فرق وی گو مال ضرورت وقتی طور اللہ تعالیٰ گھس نا پانس سوا ات دارنس تھون مگر مقصد زندگی مال مقصد زندگی مال ہاں تقدیر سے اگر مل جائے نصیب سے مل جائے تو لینے میں اعتراض نہیں لیکن مال حلال ہونا چاہیے مال گھس حلال یہ سو امتیاز ختم یپر یہ تپر یم وت یہ تم وت مے گھس مخصر مال مے گھس مال آس اس گو میٹیریلزم سوار مادیت گئی اس سوار اوے چھ دین دار کم مادی پرست ماد پرست زیادہ دین دار چھ کم بہ چھو تہ وسوخ سان ون مطلب بہ چھس پان دین دار بہ چھس پان دین داری ہند دعوا کر بہ چھس پان خطیب مے چھ پتہ یہ چیز بہ چھس تہے مز وتھن بہوت تہے ست گندن تہے ست معاملات کرن تہے ست کاروبار کرن تہے ست شامن مین مین وتھن بہن آسن مین کلام آسن گفت و شنید آسن مے چھ معلوم مے چھ نبز پتہ تہ چھ مین نبز پتہ تہ زانو مے بہ زانو تہ اس اکس بیس نش چھپت کی اس چھ نا پتہ کس کپر چھ مال کماو کمو ذرائع کمس چھ مال یم یت سٹ بازی انکار کرن تم تہ سٹ بازی تم گندن پان زروڑ روپی زین ایک ڈریم الیونس پہ سوری کشیر ہندس قومس چھ زن تہ دب لوگمت کشیر ہند قوم چھ زن تعجب اظہار کرن ہے ام زین زروڑ روپی اڑ چھ مبارک سوزن اڑ چھ میسج کرن اڑ کیا دپان یا زن زارس پہ یہ حرام یہ دویو کروڑو بجائے زہت کروڑ کون آسن یہ حرام ات ہیکن حلال بنائت پیر صبن پھوک پیر صبن تعویز دن پیر صبن ختم پڑھن پیر صبن درود نجات پڑھن بنائے نا ات مالس حلال یہ حرام ات ہیکن حلال بنائت کہین چیز بنائے نا حلال یہ حرام